پندلس منزنہ دی ڈیرہ خدا جی پنزوس منزنہ دی ڈیرہ خدا جی نو عبدیت دا رسول اللہ مبارک پزاد کی دا ٹول نہ دیاتے تل کر رسول فضل اللہ باد ہو ملا باد نو دل دا کم چونکہ قرآن مجید دیر لوئی نزل لے دیر لوئی نعمت تے نو اللہ کی دا عبدنا چکرہ دی وَإِن كُنْتُمْ دا تقریر النبوتی بعد تقریر الالوحیہ کیتا سپشکی مما دا قرآن نزلنا علی عبدنا چغم گا نادل کرد پخپل بند باندی نسبت تا ناتا اضافت تشریفی دے زمونگا بندا زمونگا بندا گرچه خردیم نسبت است بزرگ زریاف تاب تابانیم دخده بند فقتو راڑی بی صورت یو وڑو که ونی صورت من مثلی پا مثل دا قرآن پشان دا انا آتینا کل کو سر پشان یو وڑو که ونی صورت راڑی وَدُعُوا أُبَلَيْ شُهَدَاءَكُمْ وَالْمَشَرَانُمْ مَشَرَانُمْ نَانْسَرَ لُولُو شَعَيْرَان خَتِبَان قَادِرُ الْكَلَامُ مَذَامِين لِكُنْكِ مِن دُونِ اللَّهِ دَا اللَّهِ تَعَلَى نَمَا سِوَا إِن كُنْتُمْ صَادِقِينَ كَچَرِ اَيْتَاسُ رِشْتُنِ فَدِيدَا وَكِچِ دَا كَلَام دَا مُحَمَّد دَ اَوَي دَا كَلَام دَا مُحَمَّد دَا كَلَام دَا خُدَيْنَ دَ یا کچر یہی تاسو رشتن کی پدی خبر کی چه تاسو آئی لو نشاؤ لقلنا مثل هذا کمگا اوارو داسی مگم جوڑو لشتن دائی جوڑ کئی الحمدللہ اکثر طالبان یہی کہ طالبان نم یہی ام پدی بپوئی گئی ہر چیز کی سلور اللہ تید آیات کی کچا تیاد نہیں نو سدین آیات کی ہر چیز کی سلور داتے پائی ندا لیکن سلور اللہ تدی یو دا دی علت سوری دے کاری داتا دا دی شکل دیتا وی علت سوری یو دا دی علت مادی دے دا لرگی نا جوڑا دا او میخون پکی دے پا دے ٹکوالی شوی دائے مادا دا دیتا وی علت مادی یو علت فائلی دے چاگا ترکان دے ترکان دا تے پائی جوڑا کڑی دا او یو علت غائی دے دیتا پارے جوڑا کڑی دا چی پدی بانے قرآن مجید یا کتاب پروتی نو ہر چیز کی سلور علت وی کی سلور علت دی یو علت سوری دے دارے دا مزیدارا ٹوپئی او دا اشنا جوڑے مزیدارا چولی دا دا علت سوری دے او یو علت فائلی دے چاگہ دا رب العالمین ذات تے خلاق العلیم دا جوڑ کڑے دے بل علت غائی دے عبادت تا پارے پیدا کڑے دے دا عبادت تا پارے دے چکم دنو پیدا دے او علت مادی دا غوخو وڈوکی دے دا غوخو دا ڈوکو نا چکم دا نو جوڑ دے ہر چیز کے سلور علتو نبی علت سوری علت مادی او علت فائلی او علت نو قرآن وی چے کافرانو چے تاسو دا وائی لو نشاؤ لقلنا مثل هذا کمونگا او گوارو دا سی قرآن منگم جوڑو لے شو آئیو سڑی ما ہندوستان کی شل گدا ٹوپ والے نو بل طالب ورتوی چی شل گدا نو والے دادار لو میں حقانیہ کے میدانو نا نشتا اللہ کا راڑے ہوئے گز کم پک پکم گز دی والے پاکستانے گز کزوڑ گز اللہ کا دوارا گزو نا راڑے ہے دوا ٹوپ دا نر بچے دا با دیو گورم شل گدا ٹوپ میں ہندوستان کی والے دا میدانو نا جوڑی ہوا دے آل تاو ادا گزو ندل تا جوڑی میدان او گز نشتا نو تاسو چی دا وائلو نشاو لقلنا مثل هادا راشی در تا دا قرآن یو سورت مخی تک دو انا تینا کل کو سر مدر تای دیو لکلو دا دی سورت پشان یو سورت جوڑ کئی او ما دائشتا قرآن مجید دا علیف بی تین مرکب دے علیف بی تین مرکب دے او تاسو وائی چی مونگا علت فائلیو مونگا دا سی کلام جوڑو لشو نمگا خدا غی صورت تردائی دے مخی خیر اینا تانا کل کو سر او تاسو دا علت فائلی دعوی کوئی او دا غی علت مادیم موجود دے علیو بی او علت غائیم موجود دے ضرورت تا دے دے چھ دا دے قرآن پشان دا دے صورت پشان یا وڑو کے صورت پیش کئی رسول اللہ بخبر دعوی واپس والی او ای دا ٹک تا دا دا نبوت دعوی نکوم رسول اللہ دا نبوت دا رسالت دعوی کئی اغوی دا ما دلیل قرآن مجید دا موجزه دا او منی چه دا خدای پیغمبریم دا قرآن تعلیمات او منی
او چه دا قرآن زما دلیل نمانی دا دا اللہ تعالی کلام نمانی وای چه دا دا بنده کلام ده دا غش کلام جوڑ کئی کنه تر قیامت با کائنات جمشی لیکن دا قرآن پشان با یوڑ که انه صورت را ندی نو قرآن ورطا سلور وار خبری وڑان دی چلکا علت سوری در تمنگ خیو چه دا این نا تینا کل کو اثر پشان دا قلو لوحد پشان یوڑ که صورت جوڑ کئی او ماده موجود دا لیو بی او تاسوائی منگا علت فائلیو علت غائب موجود دے کنا جگہ دا پیغمبر مقابلہ دا خدا پیغمبر مقابلہ کا وینو دا سورہ کوثر پشان یا دا قلو لوحد پشان یا سورت جوڑ کئی او بگٹائی پیغمبر مقبل خبر نما واپس والی چھ دا پیغمبر نیما یو ترکان دل دا کرا گئی وید دا لرگی دیر ماہر ایما علکر تشتا ماہر اینو منگ تداسی دا تیپایانو ضرور چھ بخاری پہ پرتائی لڑگے منگ سر خالا پروت تے کم لڑگے دے وقت دن اختر دا دیار دا شوی لڑگے منگ سر اشتا می خونہ ومدن تا بازار نرادو او تا علت فائلی وے چد دیر تکڑے منو منگ در تاید سما دلی پہ شاپ داسی رو تے پائی منگ تا دوڑا او ضرورت دیم دادے که طالبان بخاری کتاب چکی دی مستقل تے پائی باندنو خبئی او لڑگے واغشتا او داسی تے پائی جوڑا نکا نکو تک پیرا والا دا زربای دربو گردان پہ شورو کا تاوات دی والا دما لڑگے دے خراب کو تاس دا تے پائی جوڑا نکا ندی وجنا قرآن ورتوئی چفاتو تا سراوڑی دا امر للتعجیز دے دا امر گنی مانی دی نور الانوار پا حاشیے در تلیکلی دی عمر شپاڑ سمانو کے مستعملی گی دلتا دا امر للتعجیز دے دا غی غنی کم دا سی صورت تشیراڑ لے لیکن قرآن اگا عاجز کئی چی شکست امنی فاتو بی صورتن صورتن کے تنوین دا تقلیل لپار دے وڑو کے غن دی صورت من مثله پشان دا قرآن ودعو شهداءكم او تاثر او بلئی چکم دن اخبال تمام ساد و سامان پورا کئی بل ساد و سامان پورا کئی ماہر خلق راولی من دون اللہ دا اللہ نما سوا کہ اللہ نا گوڑی نو اللہ خوبا دی قادر دے چید دی قرآن مجید نا اچت بل کلام در تنادل کی خوبیا و پی تاثر نپوئی گئی لکہ دا الف لام میم او دا کاف ہا یا عین صاد پشان بئی بیا پہ سکن پوئی دا اللہ تعالی والا قد یسرنا القران للذکر فهل من مدکر دا بندگانو دا بارے دا کتاب آسان کڑے دے ورنہ اللہ تعالی دا خپل شان مطابق جوڑے بیا خوب معمائی بیا پہ تا سن پوئی گئی والا قد یسرنا القران للذکر فهل من مدکر دا اللہ نہ ما سوا نور کسان اگر تا سرا ولئی ورنہ اللہ تعالی خو قادر دے ان کنتم کچرئی تاسو صادقین فی انہو کلام محمد فی انہو کافران بولا کلام دا محمد دے یا ان کنتم صادقین فی قولکم فی لو نشاؤ لقلنا مثل هذا لو نشاؤ لقلنا مثل هذا فإن لم تفعلوا کچر دا غکار تاسو نیل کڑے پا دمانے ماضی کی ولن تفعلو او تر قیمت بے اونکی خاطر تسلیل رہی ولن تفعلو او ہرگز بے چکم دن اونکی تر قیمت پورے فتق النار اللتی اللہ اکبر دام در رسول اللہ و موجزہ دا پیغمبر سمرہ پا یقین یو خبر کئی ولن تفعلو چرے بے اونکی او تر قیمت پورے انکو رشتون پیغمبر دے اتوئی اخبار بالمستقبل اخبار بالمستقبل ویقعو کما اخبر به النبی آغا زمانہ کی رسول اللہ ویلی ولن تفعلو او تر قیمت بے انکی ہرگز بداکار تاسو مستقبل کے چکم دنو انکی اتوئی در رسول اللہ معجزہ فتق النار اللتی یا اویری گئی داغ اورنا وقودها چراغی خشاک الناس والحجارا خلق و کانی دی آدھا دنیا دا اور پشان نرے آدھا دنیا دا اور نا اویا درجی زیادتے حدیث کرا دی دست دکی کوئی اور منگا بلکو آغا پا پندو منٹو کی سیر او بگرمائی دمرا اور دا جہنم با پا منٹ کی اویا سیر او بچکم دنو گرمائی دا دی اور تب گز کی رسی آغا با اویا او گزو تا چکم دنو رسی سبعین درجہ آغا دا غین ذاتے آغا دا دنیا دا اور پشان نرے او یری گئی داغ اورنا سمانا ایمان راڑی چدا رسول
دا خدای رسول له دا کتاب دا خدای کتاب دے ورنہ دا اور تبی اذان تیار کئی فتق النار اللتی النارم مؤنست مخیم در طول اللتی اغور وقودها الناس چرا غی خشاک خلقتے والحجارا او کانی اغی کی با کافران سوزی او اغبوتان ابوتان بسوزی یا مراد دینا کبریت احمر رہ چی اغی کی با گگوڑا چولی شوی او دا گگوڑا دا وجر اور دیات تیز شی اعدت للکافرین چیغه تیار کړی شوی دی دپاره د کافرانو دار سنت والجماعت و مذهب مونږ وایو جنت او جهنم مخکې نه الله تعالی پیدا کړی دی معتدله وایي جنت او جهنم نشته کله چې الله تعالی حکم وکړي چې جنتیان جنت ته بودی نو هغه مال به جنت ورته پیدا کړي اوس څه ضرورت دی اوس چې کنده نه څه ضرورت دی اهل سنت والجماعت وایي اعدت او دارنګې بلا سیغې د ماضي دا پا تحقق او پا صبات باندې دلالت کی اعدت للکافرین چیغا تیار کرده شوی ده پاره ده کافرانو وبشر الذین آمنو او تذیر ورک مومنانو تا کم چه ده خده الوهیت او ده پیغمبر رسالت منی اغی تذیر ورک قرآن مجید کے تخویف او تبشیر دا یو بل سر لگی دلی وی قرآن مجید کو یو ده که انذار راڑی نو بل دے تفسیر راڑی دیتا وی ترغیب و ترہیب دا علامہ منذری مستقل کتابم دے الترغیب و ترہیب سلور و جلدو کی او فاضلانو تخلے فاضلان چی تقریر نہ کئی دا ترغیب و ترہیب گو رہی پکے عجائب و غرائب دی روایات و آیات پکے راڑی لی دی قصے پکے راڑی لی دی تاسو خفو دلاش ہوئے اس پکے خیری خطیبان جوڑی گئی نو دواز و نصیحت پارم بیا کتابو نہ گورے ترغیب و ترہیب دا علامہ منذری فضلہ و دا پارخی کتاب دے تذیر ورکا الذین آمنوا التبشیر الاخبار بما یظہر اثره علی البشارت چی پس سرمن دا غی نخی سرگن شی طالب اول نمبر را غی یک دم دا مخطب سپین شی دا خوش آلی دا وجہ تبشیر دا غی اغا اثر پا بشرا او پا سرمن مانے سے کم دانو سرگند شی او چورتے تاریبا فیل شوی نو رخ مخی تک دور شی یک دم بیا رستو چرتا منسر انڈونیسیا تالیبو سوپر چوکو فول تک سپینو تالیبان ارتے فیل یرا قسم پخ دے دا مخبا دے توروال رانو یا دیر تسلی ورکا مڑا خیر دے درے انتیان کی دیر دوری سلو رد پس رنگ چرتا خپل دے تلا دے وزیری باندھے ابشرا انوار چکم دن سرگن سی وبشر الذین آمنوا زیر ورک مومنانو تا وعملوا الصالحات چاچے نے کارو نکڑی دی یوا دی ایمان چی تصدیق تے کافی نہ رہ داغی سر با اعمال صالحم کے وعملوا الصالحات او چنے کارو نکئی دس زیر ورک ورک مبشر بھی سدے ان لہم جناتن چی دی دا پار بای جنتنا ان لہم جناتن چی دی دا پار بای جنتنا یا شیخ دا جناتن مانی والی کسر راگلی حرف جر خود پنے داخل اسکتو الجواب علی الطالب الذی یسأل عنہ تانو بلتا پوس بے حکم آنی ایسام جلالکا تکڑا دے وے ما شاء اللہ زبردست جواب ورکو چدا اسم دین نہ دے او جمع مؤنث سالم دن حالت نسبی اکثری سر دے الک انعام بدر کو ما تو ہا تکرار ختم ما شاء اللہ ما ہوئے پاتی براشی ما شاء اللہ ان لہم جناتن شرطم چ جاری مجرور دا ان سر راشنا بخبر یا اللہ رپاگے مو تو کہ جاری مجرور چرم اسم دین نہ واقعی دلا جناتن اسم دین نہ دے طالبانو یادی لرائی گورے غار اخلاص کانی ما بیادا بلنا تپوس کولو کم طالب چی جواب ورکی دا گو شکریہ دا کوئی چی شکر دے منگے دا شرم نخلاص کو ان لہم جناتن چی دی دا پار بای جنتنا او جنتنا دی دا اوالا جنتنا با دا دا مومنانو دا پاری جنت الفردوس جنت عدن جنت نعیم او جنت الخل جنة السلام جنة المأوى او عليون ان لهم جنات
داسی جنتنا تجری من تحتها النهار دا جنت نه پارا صفت ده داسی جنتنا چی جاری بوی من تحتها اے من تحت اشجارها دا غی دونو لاندی الانهار و نهرونا یا کاریزونا بی دا کاریزو بڑی ری ستری اور دیری یخی پا ایران کی او دے که بسونا دم گو دری دل بسونا ولی لیو بس کو الکو بدل تکم دی بیجیب کاریز دے کاریز تا پونکی کودی شیو ہوئی پا پونکو ور تا کود شو زبردست والا تحت الارض پا کی روانا دا کابل کم دے پا دے بانے کاریزو نی نگوی از مکہ که بس سترا یخی و بروانی وی یا نن سبا تاسو نگوری بنگلو تا نلکی خطی آلالا نلکی برخطی وی نو من تحتها یا خو من تحت اشجارها دا ونو لاندے با نهرونا جاری وی یا من تحت قصورها دا بنگلو لاندے با مدے دار نهرونا جاری وی کل ما رزقو منها ہر واری چی رزق ورکڑیشی جنتیانو تا منها دا دا غا جنتونونا من سمرتن دا میو دا من سمرتن دا منحانا بایان دے اگر رزق بدا سی دا میو بای رزقن دا مفول مطلق تے کل ما رزقو رزقن قالو وای با جنتیانا هذا اللذی دا غا رزق تے رزقنا من قبلو چه مونگ ترا کڑے شو پا دنیا کی دا من قبلو گولے دو مانی دی الکا دا خو اگا میو دا چه لکا پا دنیا کی با مخوڑا الکا دا منا دا دنیا دا منو پشان ندا خوچے خلیتے کی بیا بوئی چی نسبت خاک را با عالم پاک رنگی خود دنیا دا میوی پشان دے لیکن خوند ہزار درجی بہتر چی نسبت خاک را با عالم پاک چرت دا دنیا منو چرت دا جنت منو نو اللہ تعالیٰ با دا جنت میوی دا دنیا دا میوو پشان ذکر پیدا کری وی چی دا دنیا پا میوو خود تا عدت وی چلک دا میو خدا ذکر چی یو سڑے یو شینے پی جنی بینی خوری منگتے یو دل پا لاہور کی یو سڑی میوارا کا دو مولانا سمیو لکھ سے دوارو دا مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ خادمو دا لاہور پا کسو کی بے سبزی خرسولا کل بے میوی خرسولی نو منگتے یو شیرہ کو پا غیب براز غیب غیب منگو خند نہیں نہیں مولانا یہ تو بہترین چیز ہے منگا اگر شیر چرے مخ کی قتلے نو منگا بے سنگا نو یک دم پوستا کہتے دا سی لرے کو چلے رے کو دن نا پکتا کا سپین آلا شیپرو تو لیچی چی ورد دالے چمگا پڑھوں بی دل پلا ہور کیوں کا تنمگا ورتے دا سی دی نہیں نہیں یہ تو بہترین پھل ہے نیو سڑی تا چیو میوا معلوم نی نی خوری اچھے نا وہی ظاہر نی نو اللہ تعالیٰ دا جنت میوی دا دنیا دا میو پرنگ دی دا پارا پیدا کی چی دنیا کی خوطا دا میو خوڑ لی دا کیلا با وی علکہ دا خو کیلا با منگا با دنیا کی نو خوڑا خوچے خلی تاکی نو تبے اللہ اکبر دا خدا غی نظر چند دیاتا دا نیو مانے دادا دی بوئی هذا الذی دا اغمی وی دی رزقنا من قبل فی الدنیا چم دا من ترا کڑے شی ہوئی پا دنیا کی یا بلا مانا یو جنتی با دا جنتی کورتا ورشی نو جنتی بورتا ہوئی چلک اخرا کنا دا مانا یرا دا ما پا باخیم دا غسی مانا دا پرون ما خوڑی لی خدای چا ما تا کم باغ را کڑے مانا تا خواہ سکا دا غی منی با دا غی منی نا بل نو رنگی چکم دا قسم قسم لذتونه ما پاغي کیږي قسم قسم لذتونه ابو یلک پرون ما دا مانه تمړ نو تا به پرون چې کما میو خړلی نو مکه میو بخری دا غي خوان به ولی الله تبارک وتعالى باغي کې نیوی نیوی خوندونه پیدا کړي الله اکبر خدای دا موږ ټول دا نعمتونه نصیب کړي رزقنا من قبل فل جنہ پرون چې ما ته په جنت کې کما مانی را کړی شی وي الکدا ما غسیدی لیکن وہ اتو بھی متشابہ ورکڑی شوی بھائی دوی تا متشابہ رنگ کی با متشابہ بھی او خون بے مختلفی متشابہن فی اللون والحیئہ متشابہن فی اللون والحیئہ دون المطعم واللذہ دون المطعم واللذہ لذت پہ بلشنی ولہم او وی با جنتیانو تا فیہا پدغا جنت کی ازواجن بیبیانی متحرتن پاکیزہ جنت کی بورتا بیبیانی بھی پاکیزہ بھی دا دنیا خد تخکل دا حیز بھی نراشی دا ترخونن اس خان بویزی او دا بازو دا گند دا ہنی بیماری دا خلین او لا خد چی نسوار کئی پلیتا گند
ندی وجہ گندا بوئی تے چکنڑا غروانی وال تبدانی وی نہ بدا خلی بوئی وی او نہ بدا حیض او نفاس بوئی وی او نہ بدا عقیدی بد بوئی وی دنیا دی رخد عقیدہ خراب لری وے دانند چا پ مخد پے نہ پے خشوی ما سپیری او دا شرک خبری وکئی تورا وا مال دا پمنگ ندی او ما تا توری جامی مران دا پمنگ دان نہ اوتی بوتی شور کڑی ٹول دا شرک او دا کفر پلان کی بابا تا میں بوزا دباد بابا تو شرانا بادو باسی دما تب کی چتبرانے لری کی اوچ پوچھا دان کلا یو زیارت او کلا بل زیارت پیو عذاب خاون نم مبتلا کڑی پخاو اولا پذان کلا پیریان براولی کو تک میرا باندھ کا چٹی کی گیو کنا پیریان پیریان میریان پینی آرام تو بھی چما چا تبوزی سیل میں لکما والا کل حال اب پاکی زبی بیانی کی بدا کفر و شرک او دریا او دا سمات تمام روحانی پلیتی بم پکینی وی او جسمانی بدبوئی بم پکینی وی مطہرتن اغا بی بیانی با پاکی دوی وهم فیہا خالدون او بی بدا جنت ان پا جنت کے ہمیشہ پا جنت کے با ہمیشہ وی دا جنت نا دا وطو غم بنی وی طالب خوچے کال ختم شنو نازی مرتیل کا فیس تارا تارا جس طرح تڑا دا چھٹیانے کور تیرے کا اور دے طالب کور غریب شتانا کابل کی دے اول تا لگیا دے اور وریگی طالب پریشان ہے چھ خدا دا چھٹیانے با شکر با سی ترجمے جوڑے شو دلتا در تا دے سنا سا ملاو چی دیر طالبان دی وجہ نمرا دی چلکا دے میں نشتا راشا ترجمے تک کنا ترجمے تا نہیں راغلے اکالا یا کولو تر آغلے ترجمہ مرجمہ چکم دنو نزدکے اللہ بہرحال آل تا دا زوال چکم دنو فکر بنی وی مرا در منزل لیلا چی امن و عیش چون ہر دم جرس فریاد می دارت کے بربندے دا محمل عاشق وی دا لیلا پا کور کی دی رہے ما اوال تکی لگیا دا ٹلائی وگئی دا چو عاشقانو بس تا دی خوا لئی اس پدا منسر دا ملمنو دا انیش تا دی رکی گئی درد مو دا لیلا دیدنو کو نا اگا عاشقان بس سنگا خوشا لئی چی درد نی دا ویسال نیمتو دا شپین لگیا دا فراق پور کے مبتلا دی شاعر وی مرا در مند لے لیلا چی امنو عیش چو ہر دم دب دا لیلا پکور کسو خوشا لشم چی ہر وقت جرس فریاد می دارد تلی غگیگی کی بربندے دا محملہ بستری اتلی دی جنت کی با دفنا او دا زوال اگا خطرنی اسے گئی پکی خلود اللہ فنا بعد ذالک خلود دا دین پس چکم دنو فنا نشتا دے اور رسط چکم دنو اگا نشتا پا دنیا کی دے او طالب دری ارمانے دری ارمانے دا طالب چی خا کور می وی او خا بی بی می وی او خا نعمتونے دا دری دیر لوی نعمتونے دی آلا کور خا بی بی او خا نعمتونے آل تبا ملا تالا ویش دا دری وارا نعمتونے بدر تایی زیر ورک مومنانو تا و امام سے پارا دلیل لے امام سے وی چی عمل خارج دے دا ایمان نا ایمان عبارت دا اقرار باللسان او دا تصدیق بالقلب نا او عمل دا غید مفہوم نا خارج دے دکا وعملو صالحات کی عطف تے وعطف تقاضا دا تغایر کئی چھ دا ایمان سرا رست بیا عمال صالح کئی کلو عمل المطابق بالکتاب والسنة دا عمل صالح دے ان لهم دا مبشر بہی دے زیر ورت دا دیور کا چھ دا پار بی جنتنا داس جنتنا تجری چی جاری بیلان دی دا ونو داغین نهرونا تحتها من تحت اشجارها یا من تحت قصورها کل ما رزقو منها هر وار چی رزق ورکڑی شدویتا منها دا داغ جنتنا من سمرت اغا رزق بدا میووی رزقا مفول مطلق دی قالو عیب جنتیان هادا اللذی رزقنا من قبلو دا خو آغا دے چھ منترا کڑے شو مخ کی دا دینا و دنیا کی دا جنت میوی اللہ تعالی دا دنیا دا میوی پا شکل بانے پیدا کری دی و اتو بیہی متشابہا او دیتا باور کڑے شی اغا میوی چھ متشابہ اللونی رنگ بے دا دنیا دا میوی پشانی لیکن خون او ذوق پیدا گینا ہزار درجی بہتری یا من قبل فی الجنہ دا جنت ام اغا میوی ببل دے کی پا بل خون مانیوی ولهم او وی بدوی دا پارا پدے کے ازواجن بی بیانے مطہرتن پاکیزہ پاکیزہ
دا تمام قادوراتو او دا دنائس و خبائس و پاکیزه وی نبی جسمانی چکمدن و گندگی وی نبی روحانی وی عقیده بی صدر عقیده وی وهم فیها خالدون شبه کی دا چرا دا جنت دا نعمت دا سوره دی وی دا غی جواب راگه چنا وی با دا جنت یان پا جنت کی خالدون همیشه یعنی لیسا بهم خوف فوات النعم دا نعمتون دا فوت کی دو خطر بنی وی ان اللہ لا يستحی ان یدرب مثلا ما بعوضه کافران نسا خبر جوڑا نشوا چیلنج ورکڑے شو کدا کتاب دا محمد جوڑ شوی تاسم بنی آدم یہ تاسم علیف بیتی وائی تاسم دا غس کلام جوڑ کے کلام جوڑ نکڑے شو ویارا منگا خوبا پا دی قرآن من ایمان راڑ لے ہو لیکن دی قرآن مجید کی کل نا کل وارا وارا مثالو نہ دینو معلومی گی دادا اللہ تعالیٰ کلام نہ دے اللہ تعالیٰ خو خلاق العلیم و قادر مطلق دے دمرا وارا وارا مثالو نہ پڑی کتاب کی دینا معلومی گی چدا دا بنی آدم کلام دے دا اللہ تعالیٰ کلام نہ دے اللہ دا غی جواب ورکی ان اللہ یقیناً اللہ تعالیٰ لا یستحی لا یترکو اللہ تعالیٰ نپری دی حیاء ہوئو کیفیت نفسانی دے لیکن دل کے مراد دا دینا اگر ترک تے اللہ تعالیٰ نپری دی دا خبرا این یدریبا مثلا چھے اللہ تعالیٰ بیان کیو مثال مثلا ما یو مثال ہر مثال چی دا کلمہ دا ما دا دا مثلا دا پارا تاکید دے بعوذتا دماشی فما فوقها یا چھے دماشی نغٹی دماشی نغٹ سا دے مچ کرنا کل قرآن دا مچ مثالا بیانے اِن يَسْلُبْهُمُ الزُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنْقِذُوهُ کہ دا بود تسر نا مچ دا چینئی و داناو تختین دا یغا بودان اغا مچ نا اغا خپل دانا واپس نشی اغشت یا دا ما فوق آن مراد فوقیت پا حقارت کی دے چکم دا ماشی نم زیاد وڑو کے وی اغا دا ماشی وزر دے نو اللہ تعالیٰ کلا نا کلا وارو وارو مثالو نا بیانی نو دا مثال مطابقت دا ممثل سرا پکاری که دا ممثل سرا دا ممثل سرا دا ممثل سرا یو طالب وی الفائل مرفوع مثل ضرب زیدن مثل ضرب زیدن دا ضرب زیدن چی مگرارو دا دا الفائلو دا پارا مثال لی الفائل مرفوع زمان دا پارا خونه دا خودل تناسب نو مثال چی ممثل راڑی نو دا مثال مطابقت دا ممثل سرا پکاری نو قرآن مجید کی دا وڑو کسی مشابہت تماشی سرا ورکی چیوشے وڑو کی نو دا غی مثال با دا وڑو کی سرا ورکی چیوشے غٹی دا غی مثال با دا غٹ سرا ورکی نو دا مثال راڑل دا دا ممثل پا تحقیر بانی چکم دا نو دلالت نکی تیب اکبر دا تیب لوی کتاب دے لیکن کلا نا کلا غی کی دیر وارا وارا مثالو نی دا دی مانا دانا دا چی مصنف دا غی وڑو کی دے ان اللہ لا یستحی اللہ نپری دی ان یدرب مثلا چی بیان کیو مثال بعوضتا دماشی فما فوق آیا آگا شیط زماشی نا فوق دے پا جسم کی چی اگا مجھ دے یا فما فوق آیا چی اگا دماشی نا فوق دے پا اڑکوالی کی دماشی نا اڑکے شیط دماشی ودر حدیث کے را دی کنا کدا دنیا دا اللہ تعالیٰ پا ندر کی دماشی دا ودر ام روے نو کافر تبے بے دنیا دو ورکڑی نو یعنی دا دنیا حیثیت دا اللہ تعالیٰ پا مخی دا ماشی دا وزر عمرم ندے فا اما اللذین آمنو پس تا چیمان رڑ دے فیعلمون پس غی پی جنی انہو الحق چی دا مثال حق تے من ربهم دا جانب دا ربنا و اما اللذین کفرو کم کسان چی کافران دی فیقولون دے وی ماذا اراد اللہ اللہ تعالیٰ سی را دا کری دا پدی سر مثال دا مثال والی را یو دل بھی اللہ دا ارادہ کری دا چا اللہ تعالیٰ گمراہ کئی پدی مثال را رو سرا کثیرن دیر خلق ویہدی بھی کثیرا اللہ تعالیٰ ہدایت کئی پدی سرا دیر خلق تا بارا کہ در لطافت تباش خلاف نیس در باغلا لرو یدو در شور بوم و خس باران خو تولتا نسبت سخا برابر دے پا خزمکتی گلو نظر گنشی پا بیکار از مکتی جاڑی و کاری زوزو کم
دا دا باران نقصان دے کہ دزمکی نقصان دے نقصان دے قابل است دزمکی نقصان دے دا قبل اون کی نقصان دے دا قرآن دا مثالون دا وجنا دا مومنان پزرنو کی دا انقیاد دا اللہ تعالی دا کلام دا حقانیت میوی را پیدا شی او دا کافرانو پزرنو کی دا عناد او دا استحضاء او دا ٹوکو او دا مسخرو ازغی پیدا شی باران کی در لطافت تبش خلاف نیست در باغ لال رویدو در شور و بوم و خس قرآن مجید دادا اللہ تعالی عظیم و شان کتاب دے ددی پایاتونو ددی پا مثالونو د مومنانو پا ایمان کی ازدیاد را دی او بشاشت پیدا کی فاما الذین آمنوا فیعلمون انہ الحق دغا مثال حق تے دا جانب دربنا واما الذین کفروا فیقولون ماذا اراد اللہ بهذا مثلا یدل به اللہ تعالی گمراہ کئی پدی سرا کثیرا من الکفار ویہدی به کثیرا من المؤمنین وما یدل به رتب لنتا وی رتب رتب کجوری تا وی کجور تازا چیتا ونی نوشکی اغیتا رتب وی چی اوچسی اغیتا تامر وی اوچی کچوی اغیتا بسر وی بسر رتب تازا کجورا بعدی کجوری دمرا طاقتورا ونی وی چا پوستک اٹرات دان توشنی اصلا گوری بعدی انارش لیدلی بعدی سردی پا پٹو کے قندس او دیال آقو کے خود پاتی چوی ما آل دکی پا پٹی کے دا دغا چی پا خشی گرما و سردہ ٹرات دان تشدی دلی پا خشی دا دیر پو خوالی دا وجرا جو دارنگی کما ونا چی دیر او بیس کلی و سر و اگا دم رضیات مغز پا غی کی چا پوستکے اسی نو عرب وی فساقت رتبت و عن قصری ها کجورا نقبل پوستکی نلگیا دے بار ترا و تاگا اما زیدار حلوہ چی پا کجوری کیا چی بار ترا ہوئی او چی طالب پیالم کی او دغسی خوی سمر علی رتب و چرا خوالی دارو پاکستان کا رتب دی کجوری دا تیسی نی دبنو البتا پانی علا و دی دینو کی اولا غٹ کجوری او چی پوستکی نا بہر ترا ہوتی اللہ اکبر مالا حامل لذہ تبردست لذی دینو عرب وی فسقت رتبتو فاسق تم فاسق زکا وی چاگا خارج ان طاعت اللہ فویسقا منگک توی منگک لکہ دیم دسپی جسولن روزی الا الفاسقین الا الخارجین عن طاعت اللہ الذین فاسقین سوک دی ینقضون عہد اللہ چدائی ما تی وعدد اللہ سرا دائی چدہ اللہ تعالی سرکم وعدد کری دا اگل گیارے ما تی من بعد میساقه پست مضبوط ہونا یاد وعدین مراد دا ازل وعدد اللہ تعالیٰ پا عدل کی دار واحنا وادا غشتی وچ الستو بے ربکم قالو بلا تولو ارواح ویلو نجیت دمگا ربی ناغا وادا لگیا دے ما تی او کتو ما تا غا وادا یاد ندر تا تا دنی یاد کرن تا تا بیگانے پخکڑے یاد دے سے ساتھ مخوڑی لیو تا تا خود دورا دے مخکرے خبرم نی یاد انبیاء وی اولیاء وی دا عدل وادا ممتدا سی یاد دا لکدمگا پخوت کسو مغا آواز موجود دے انبیاء کرام اولیاء وی چه دا دل وعده مو تیاده دا کلا چه اللہ تعالی دا ارواح سنا وعده آغش فالستو بی ربکم تا تا ولیاد دی چه تا دا مور نا پیدا ہے دا تا تیاد دی غوخ دیم تا مور تا موروی بی بی سنگا اللی تب چه تا خونی یاد چه دی مور نا دا پلان کی ٹیم کی پیدا شبه لیکن اگر ترور یا مشر خور دی وی چه بی بی دی رالا بی بی دی سشوا بی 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 ورطا بیاتم بای چاہتم دانی دی آج چیز دا مورنا پیدا ہے مور پا دی وقت لیکن اگر مشاران بھائی چی دستا مور دا دستا بی بی دا دستا بی بی دا دا انبیاء نا دا ترشتو نی سوکتی اگر مونگ تا دا عدل وعدہ یادی دیا مراد دا وعدی نا وعدہ دا عدل دا چیتا سو پا عدل کی دا اللہ تعالی دا ربوبیت اقرار کرو اوز دا اللہ تعالی دا ربوبیت نا انکار کرو ینقضون چمتی وعدہ من بعد میساقه یا دا چه داغی منافقانو خو پیغمبر تولیو چه آمن ناو بیا لگیا داغا وعدا ماتی ویقتعونا او دی پریکئی ما آگا شے امر اللہ بی چه اللہ تعالی حکم کرده ایو صلا چه دا یو کئی پل ولی پریکئی اللہ تعالی حکم کرده چه دتر دا ماما دتر دا زوی دا ماما دا زوی دا ترور دا ماسی دا طول خیال بساتی او دی لگیا داغا رشتے پریکئی ویفسدون فی الارض
او دای فساد کئی پزمکا کے لگیا دے جرمو نہ کئی اولئک هم الخاسرون دا کسان پا خسارہ کی دے کیف تکفرون باللہ سرنگی تاسو انکار کوئی دا خدای دا وحدانیت بیا اللہ تعالی دا وحدانیت مسئلہ ورطا مخامخ کئی سرنگی تاسو انکار کوئی دا اللہ تعالی دا وحدانیت وکنتم امواتا حالانکی تاسو مڑوئی فی اسلاب آبائکم وکنتم امواتا تاسو مڑوئی فی اسلاب آبائکم امواتا منا نطفن تاسو نطفیوئی فی اسلاب آبائکم فأحیاکم پس اللہ تعالی جون دے کو تاسو لرا فی ارحام امہاتکم دمین دو پر رحمونو کی اگا نطفا داغین بے انسان پیدا شی ثم یمیتکم جب اللہ تعالی تاسو مڑکی اند انقضاء آجالکم کلچنیٹا مپورا شی داقیدون اور ترک دی کیف تکفرون باللہ سرنگی تاسو انکار کوئی دخ دے دا وحدانیت وکنتم امواتا این طفا فی اسلاب آبائکم دپلارانو پشاگانو کی نطفی ہوئی فأحیاکم فی ارحام امہاتکم یا فی بطون امہاتکم اللہ تعالیٰ تاسو جون دی کئی دمور پر رحم کے ثم یمیتکم بیا بمو وجنی عند انقضاء آجالکم کل مچنے ٹپورشی عند انقضاء دوات سردے عند انقضاء آجالکم ثم یحییکم بیا با اللہ تعالیٰ تاسو جون دے کی یوم النشور عند النفخ فی السور عند النفخ فی السور نفخ بو ویلشن طول بدا قبرون خلق رو دی جون دی ثم الیہ ترجعون بیا بدا غین پس اللہ تا واپس کی گئی لیجازیکم بی آمالکم ثم الیہ ترجعون بیا با اللہ تعالیٰ تاسو رجوعی ولی لیجازیکم بی آمالکم اغدار الجزادہ التو بیا تاستا جزا چکم دنو ملاوی گی هو الذي الله تعالى غذات خلق لكم پیدائك استاسو دنفی دپارا ما في الارض تمام کائنات ارض پس مکا کچھ سدی کونی دی کغنی دی کسندون دی کجواہرات دی کملغلری دی ثم استوى الى السماء بیا اللہ تعالى قصد کو آسمانونو تا دیا قصد دا آسمانونو شو دیا دا غین پاس آسمانونو پیدا کر فسواهن پس اللہ تعالیٰ برابر کل آسمانونا کو گوالے پکی چرتشتا سبع سماوات و آسمانونا وہو بکل شیئن علیم اللہ تعالیٰ پر سبان علم لری دین والو باشا چیز مکا مخ کے پیدا دا خلق لکم ما فی الارض جمیعا سم دا تراخی دا پارا را دی لیکن بل دے را دی بل دے اللہ تعالیٰ وی ما آسمانونا پیدا کل والارض بعد ذلك دحاها والارض بعد ذلك مكرس قلت وين مكه مخ نتعرض مشتا الله تعالى مكه پیدا کنو یو ډیرو لازم مكه یو ډیرو داغه نه پسی بیا اسمانونه پیدا کړ داغه نه پسی لازم مكه خوراک والارض یو خلق الارض مقدم على خلق السماء ودحو الارض لازم کیدا خوراول بعد خلق السماء فلا تعرض به در تناقض هشت وحدت شرط دا وحدت و موضوع و محمول و مکا وحدت و شرط و اضافت تعرض نشتا خلق الارض مقدم على خلق السماء ودحو الارض مؤخر عن خلق السماء ندوڑا ہے تنو کس تعرض نشتا لیکو سوکاو دست کے او دسنو کی بیابا مبایو لگ قالو اتجعل قدماء و نحن نصبح بحمدک و نقدس لک قال اني اعلم ما لا تعلمون الله تعالى ببندگانو مانے دخپلو نعمتون اظہار کی یا ایوہ الناس اعبدو ربکم الذی خلقکم دایو احسان اللہ تعالی تاسو پیدا کرئی والذین من قبلکم ستاسو پلارانو نکونے پیدا کرئی احسان او رسول اللہ مبارک درتا پیغمبر خاتم النبیین درولی گلو دابل احسان باغبان دمرا عظیم موجزت قرآن نادل کا چھوٹول کائنات داغی پشاری و آیات کی راڑے دابل احسان او
اللہ تبارک و تعالی تاسو دا عدم نا وجود ترا وستی سنگ دا غی انکار کوئی بیا با یو وقت دا دی دنیا نا دی بیا با ما دوبارہ جون دے کئی دا دمرا قدرتونو پروردگار دا غد نعمتونو شکریہ دا غد چی دا غی عبادت کوئی اس اللہ تعالی بلوی انعام ذکر کئی چی ستاسو نکو آدم علیہ السلام اللہ تعالی مسجود ملکو گردولو فرشتی یو نورانی مقدس طائفہ دا اگئی لگیا دے آدم علیہ السلام تا سجدو کا نو پا نکو بانے انعام دا پا نسو بانے انعامی دا نکو مرتبہ چلوئی نو خلق نسو تم دا عزت پا نظر بانے گوری چلک دا دا پلان کی نکو اولاد دے اللہ تعالیٰ دا آغا نعمت ذکر کئی دل تک اذکر مقدر دے چرت چی دا وعید راشی اکثر دینو کے آلتا دا اذکر کلمہ مقدر اینے وذکر یا محمد اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دیتا دا خبر میادکا لکا بل دے راضی وذکر اخا عاد اذ انذر قومه بالاحقاف وذکر عبدنا داود تدا دے خبر ذکر کا اذا دا ماضی سر راضی او اذ راضی دا ماضی سر او اذا راضی دا مستقبل سر اذا جاء نصر اللہ کلچ دا خدے مدد راشی والفتح او خانکا بم فتحشی ورائیت الناس یدخلون انا بمستقبل زمانہ کی رسول اللہ تعالیٰ تعالیٰ فرمائی دا ابتلاء خداوندی دا رسول اللہ مبارک پا مدرسہ کی سبق نہ دے ویلے امی دے امی مانا منصوب الالعم دا مور نہ چے پیدا شیو پا مدرسہ کی ٹکے نی ویلے نغیت وی امی او دا مگا خلق پر تا امی وی رڑ دا سا امیان دی ناغی امی نہ پختو کی امی شو امیان دی مڑا امیان دا سل کرے امیین امیین نغیت وی چے منصوب الالعمی او دا چانا ٹکے نیز دکڑے تا ماتا امی والے عیب دے کوسے لکا مڑا دا خوش امی دے لیکن پیغمبر دا پر دا صفتی پیغمبر چرم دا بنی آدم شاگردی نی کڑی اگا بانی وحی را دی اگا تا دا انسان دا شاگردی سے ضرورتی نو رسول اللہ مبارک امی محض دے او قسی اگا بیانی چی پا تورات و پا انجیل کم پا تفصیل سر نشتا دا دا دی خبری دلیل لچی دا تا وحی را دی دغه پیغمبر ته وحی را دي دی ته وی اطلاع خداوندی الله تعالی ورته د دې خبري اطلاع ورکړی دا نو ته یاد کا اذ قال ربک کله چې پروردگار ستا فرشتو ته انی جاعل فی الارض خلیفہ ملائکه د الک یالکو یا الک یالکون د په معنا د لیګلو سره فرشتو ته د ملائکه وای چې دا الله تعالی لیګی دچا پا دے ما دا بارانونو دچا پا دے ما دا ہواگانو دچا پا دے ما دا موت دا مختلف کارونو دا پارا اللہ تعالی فرشتی مقرر کردی دے وغیر دا پارے لیگی انی جائلن فی الارد خلیفہ مقولہ دا قالا انی جائلن دے دگے وجن دا قالا نا پس پا لازمن ان را دی ان دا خدے پا خدائی کی چرتبم دا قالا نا پس انو نگوری دکا قالا غواری مقولہ او ان جملہ جملہ کئی ان دا جملہ چکم دنو اگا مضبوط کی انی جائل فی الارض خلیفہ زگر دا ان کے ہم پزمکہ کے خلیفہ خلیفہ پیدا کوم یعنی داش قوم پیدا کوم یخلف بعضهم بعضا چھ باد بدا بعض خلیفہ وی اے قوما ز پیدا کوم پا کہ داش قوم یخلف بعضهم بعضا ذکا بل دے را دی وَهُوَ الَّذِي جَعَلَكُمْ خَلَائِفَ الْأَرْضِ وَهُوَ الَّذِي اللَّهَ تَعَلَىٰ غَذَاتَ جَعَلَكُمْ چَتَا سُوگر دولی خَلَائِفَ الْأَرْضِ یاد خلیفن مراد آدم علیہ السلام دے چی یخلوفنی چی غب دما خلیفوی فی تنفیذ احکامی دما احکام بخلقو کے نافذ کی اغمبران دا اللہ تعالی احکام اغب خلقو کے نافذ کی نو دا خلیفتن دو معنی کئی مفسرین خلیفتن اے قومن یخلف بعضهم بعضا بعض بدا بعض خلیفائی مخکنی چی لارشی نو زامن دا غی پا دے کار کئی چی زامن نینو بیانوسی کار کئی
دا سلسلہ دا کسی چلی گی یا مراد دا دینا آدم او اولاد آدم دے چا آغبا یخلفونی زما با خلیفوی فی تنفیذ احکامی زما احکام بنافذ کئی. قالو فرشتو ورتوی اتجعلو دیکھ اللہ تعالی بندگانو تا تعلیم ورکی چی اوکار کوئی نو مشورہ خوی حالانکہ اللہ تعالی تا خود مشورو ضرورت نشتا بیام اللہ تعالی دا ملائکونا مشورہ لی چستاسو سنگا خوخدا نو دا مشوری دیر لوی برکتی و امرهم شورا بینهم طالبان کی خپلکی اوکار کئی نو خپلکی دے مشوراو کی دا مشوری دیر برکت تا تاسو نفت الارت کی بلا لوی قصیده ویلی دا شاعر وی دا بلن مشورالا اگه کی او شعر دام دے وقرن برأی کا رأی غیر کا وستشر دا خپل رائے سر دا بل سڑی رائم یوزے کا و مشوراوالا فالحق لا يخفى على اثنين حق پدو کسانو پٹ نہ پاتی کی اگدا قصیدہ دا او بیا پاخر کی دا شعر دے وترا قفا کا بجمع مرآتین دو ششی چی سڑے ہو دے کنو دا سٹو یختم ور تختاری یو ششی مخیتونی سو بل دے سٹتا نو پدی ششی کتا تا تخپل سٹو یختختاری اکثر نایانو تخلق وی دا ما دا سر رستو نجوڑ کا نو چی اگا جوڑ کنو بیا یو شیش شا تکیو بل نو دا سٹا ویختور تخکاری چی نیگے رشتیو کو کاغو آدھو و ترا قفاکا بی جمع مر آتینی تبا بین اخپل سٹ پر جمع کولو دا دو شیشو سرا نو دو دری رائے چی او دے شیغی کی برکت پیدا شی نو اگر دے اللہ تعالی دا فرشتون مشورالی قالو فرشتووی اتجالو فیها آیات پیدا کے پر غزمک کی من اغسوک یفسد فیہا چی اغب ازمک کی فساد کی اب ازمک کی گناہونا او جرمونا کی ویسفک الدماء او وینی بتو یی اب اخو صفا کی وینی بتو یی ونحن نسبح بحمدکا او منگا پاکی بیانو دسناستا منگا سبحانک اللہم وایو منگا الحمدللہ وایو ونقدس لك منگا ستا تقدیس کو منگا ستا تنزیح کو بما لا يليق بشانك نحن نقدس لك اے ننزهك بما لا يليق بجلالك کم خبری تستا جلال سر مناسب ندی منگا تا دا غین منزه او مقدس منو فرشتو تسنگا معلوم شوا چت دا آدم اولاد با فساد کئی او اغیب چی کمدنو وینی تو یئی نسو کوئی دا جناتو دا فساد نا ورطا معلوم شیو اللہ تعالی دا آدم نمخ کی جنات پیدا کریو او جنات بلا فسادات کولو نو دا بنی آدمو فساد دا اغیب فساد بانی قیاس کو یادا چی دا خلیفتن دا ٹکینا فرشتو تا پتاو لگے دا چی دی با فساد کئی دا خلیفہ در رد دی دا پاروی چی دو قومونا پا خپل مابین کی مختلفی نو خلیفہ دا غی پا مابین کی صلح کئی نو دا خلیفہ در رد علی چی کل دا قومونا پا مابین کی تنازو جگڑ راشی سو کوئی دا فی الارد نے معلوم که دا زمکی پا مزاج کی مختلف سیزو ندی انسان اغا مرکب کی گی دا عناصر اربعونا دا انسان پا دا بدن کی دا اور عنصر مشتا دا خور عنصر مشتا دا ہوا مشتا او دا ابو عنصر پا کیدن یو عنصر چی پا بل عنصر بان غالب شن و فساد بیارا دی سو کوئی نا دا لوح محفوظ نا غیت پتا لگی دلی وزکا لوح محفوظ کی دا تمامو کائنات و فیصلی لکلی دی چی پلان کے با قتل کئی پلان کے بدا کئی پلان کے بدا کئی نو پادل کے دا تمام خبری لکلی شیوی دی دا غین ورطا معلوم شوا قالو استعجاب ملائکہ ملائکو تعجب کو اتجعلو فیہا آیت پیدا کئی پا دا غزمک کی من اغسوک یفسدو فیہا چاہ با فساد کئی ابا معاسی و گناہو نہ کئی ویسفک الدماء او وینی بتو یئی ونحنو او حال دارے چمونگا نسبح بحمدکا پاکی بیانو متلبسین بحمدکا منگا ستا سبحان اللہ و بحمدہی وایو منگا
سبحان الله وبحمده منگا ستا پاکی بیانو ونقدس لك امگا ستا تنزیح کو قال اللہ تعالی ورطوی انی آلم ز پی جنم اغا خبر لا تعلمون تاستن دی معلومی دا اللہ تعالی علم محیط او کلی دے بندگانو علم جزئی دے فرشتو تیوی تاستا معلومات نشتا پا آدم کی چکم مصلحتو ندی اتاستا ندی معلوم انی آلم ز پی جنم اغا خبر لا تعلمون چی تاستو نی پی جنئی دا آدم او پا اولاد آدم کی چکم مصالح پراتی دی غطا استنی دی معلوم وعلم آدم الاسماء مصالح اللہ تعالی بیانے اللہ تعالی تعلیم برکڑو آدم تدنمونو کلها دا طولو آدم الاسماء کلها دا تمام اسماءو آدم غیر منصرف تے یو پک علمیت تے بلا پک عجمہ دا وعلم آدم دا تعلیم آدم علیہ السلام تا الہاما ورکو یا پواستی دا ملائکو سرا ثم عرضهم بیا آغا سیزونا اللہ تعالی اڑان دیکل فرشتو تا وی دا سدی فقال اللہ تعالی وی انبئونی اے فرشتو ما تا خبر را کئی بی اسمائی ها اولا فنمونو دا دی سیزونا مانی ان کنتم صادقین کئی تاسو رشتونی تاسو چی داوائی آدم با فساد کئی بلکار بنا کئی نما تا اول خداوائی چی دا کم کم سیزو ندی آدم علیہ السلام تا اغا نمون او خیل او فرشتو تے نو خیلی دا خو انصاف ندے فریبان اعتراض دے دو طالبان رالل او یو طالب تا تا دا ذرابا ذرابا ذرابو ذرابت گردانی آکو بل تا دے چکے ندے خیلے او سبا دا دوارو نے امتحال کا تیر کا دا ذرابا گردان نچا تا چی دے خیل آخو با فر فر جواب در کی ذرابا ذرابا ذرابو ذرابا ذرابا تا ذرابنا علکہ تو آیا یہ رجی ما تا خون نرازی اگتا تا خیلی سی دی کی اگتا بور دی نمو تلید اعتراض کئی چی دا خدا عدل و دا انصاف نبعید دا چی آدم علیہ السلام تے تعلیم ورکو فرشتو غریبانانو تے نو ورکڑو امتحان کی دوارا کینول نو خود با آدم علیہ السلام پرچخ ورکولا اگتا اللہ تعالی تعلیم ورکڑو فرشتو تے سخیلو اعتراض دے جواب دادے دا علمہ مانا دادا چی اللہ تعالی دا آدم علیہ السلام پا فطرت کی دا اغسی زنو دا پی جندلو ملکی خیوا دا آدم علیہ السلام پا فطرت کی اللہ تعالی دا اغسی زنو دا استعمال طریقہ چکم دنو خیلی وا زکا آدم علیہ السلام با خوراک کی او دا خوراک دا پارا دا سمرس چیزنو ضرورت تے سڑے چی خوراک کی یو سڑے چی دا غنمو ڈوڑائی خوری نو دا غنمو دا ڈوڑائی دا پارا سمر خبری پکار دی اول خو خزمکا پکار دا او بیا مزیدار کلبا پکار دا او دا کلبی دا پارا بیا جگ پکار دے او بیا ایوی پکار دا او پا ایوی کی سمر پورزیوی زمیدارا چاکڑی دا ایوی کی بلا پورزیوی دا کندہ دا او دا تیر دے او دا سپرخے دے او دا پلانکے دے او بیا پالا دا او بیا با اگا کلبا پا ایوی بانے تڑے او زمکا با ایوی کے او بیا با دا غین دربو کبلو باسی بیا با پا غی کے سر آچے بیا با پا غی کے غنم کری دو ابو پا وقت کے بیا او بکے دو ابو دا پارا آرد پکار دے دا غی دا پارا کوئے کا نسل پکاری بیا پا غی بانے بہڑ پکار دے پا کوئی دا پاس اگٹ لرگے پروتی جلن پاگے ماتا پرتائی دا ڈول لے او دا چکلائی دا او دا گاندائی دا او دا مکنا دے او دا بلا تا اس تے نمونم ندر دی او بیا چکم دنو پا خر بانے با سر اوڑی فصل تا دا خر دا پارا کتا دا دا کتا دا دا پیارما دا دا تانگ دے دا پلانکے دے بلا نمونے بھی بیا دا غیر دا فصل دا پارا گوڑ پکار دے بیا دا لو دا پارا لرون پکار دی بیا گیڑے کول پکار دی بیا غوبل پکار دے اغیر دا پارا با منڈاو راڑے نن سبا تریشری راڑے نن سبا حکول بھی نشتا پا ٹکٹر کے سمرہ پور دی دی او دارنگی بیا پا تریشر کے سمرہ پور دی دی بیا گا غنم بیالی خلق سترے کی او بیا دا غیر پاس جرندی تراڑی جرندہ کے سمرہ پور دی دی پسو بانے جرندہ کی گی بیا گا اوڑشی بیا کورتا یوسی او بیا خدا دا چاند اوباسی بسکری تی بیل کی بیا واغ کی بیا کلپائی کی دی بیا پتنور بانے پخی بیا استاخلی ترادی ابر بادو
مہو خورشید و فلک در کارن تا تو نانے بکفاری و بغفلت نخوری سادی سے وی دا ہواگانی او دا ورید او دا نور و سپوگمائی دا لوی مشینری دا دستا پا خدمت کے اختا دا کدورا دا نور رو نخی گی ٹول فصل زیڑی چنجے کو لگی باقی دا چنجے ہو لگی دو مرد ہو لگی دو پی دا تمام کارخانے عالم تا دا پارا لگیا دے انتظام کئی چھتا خروٹائی اخری تا تو نانے بکفاری چھتا روٹائی پلاسو کرارن پا غفلت بانے مخورا دا دی زمانے زوانان اگا اوٹل تخیگی چاگئی کہ خط ٹیلی ویژن لگی دلی پاکی گڑا و سندری گوری او بیا روٹائی خون اکثر نا جوڑی دا ظالم بچی بسم اللہ الرحمن الرحیم ام نوئی خزم چکور کے دن نچائے پخینو خالا ٹی وی ورطا لگی دلی دا ذکر دا بدعملی شورو شولا اریو الک ڈم دے ڈم اریو الک نہ لگیا دے ڈم جوڑی گی پلارا دی دان سرا گانے وی کورونا تاسو دا گانو آوازو نہ ناو رہے یو زمانہ وا چے مور با پمیچن بانے اڑو اڑول نصورت یاسین بے وی تبارک اللذی بے وی سور مزمل بے وی یو طرف تبا غنمڑ کے دلو بل دل با بل طرف تبا دا قرآن پا دم بانے دم کے دل نداغین با شیخ عبدالقادری جیلانی رحمت اللہ لے پیدا کے دو شیخ جنید بغدادی رحمت اللہ علیہ وسلم پیدا کی دو داود موسیلی و بایزید بستامی و معنی الدین اجمیری علماء بزرگان بدا غینا پیدا کی دو اس پر ڈمان تے پیدا کی گئی دکھر ڈمتوب اوری پا لندن کی دیوی خضی بچے پیدا شو تک تور فرانس کی رشتہ فرانس کی خاوندم تک سپین فرانسی سے او خزم تک اسپین تک تور بچے تے پیدا شو میلو خلق حیران اوچی دا سدی نو باقی دا تحقیقات کی دل تحقیقات رالل نو کم خدا چی کم دفتر کی کار کولو نو پمیز ورطا دا یو طور حبشی تصویر پروتو یو طور حبشی تصویر نو دی بلی کل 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 نکل بے غیت او قتل نو دا غیت طور حبشی اگر رنگ لگیا دا دی بچی تا منتقل نو دا ٹی وی او دا گانو پا ماحول کچی روٹائی پخی چائے پخی دا غیت اثرم دا غیت دا منون بے اکتران اور ڈمانو بے حیا چکم دنو جوڑی گی خیر دا خو بیلا خبر ہوا آدم علیہ السلام ڈوڑائی خوری نو دا بلا خبرو محتاج دے او بیا مکان تم محتاج دے دکچ دیکھو یو جسم خاکی دے دا نر نبادان بچ کئی دا باران نبادان بچ کئی مکان کی بیا دا سمر خبرو ضرورت دے چیو سڑے کمر جوڑائی پتا بورتو لگی طالبت تو خوشی لفاضل شوی او چی بیا دان تکور جوڑا نو بیا گورا چی پسو کیو کمر جوڑی ہی او بیا بدے وعدہ کئی او بیا دا خدی دا پارا با سمر سیزونا راڑی او چی بیا ناجوڑا چی نو دا سمر دوائنو ضرورت دے مطلب دا دے پلندو خبرو سب در تک کسا کو موگدا پا دا پیخور پا بازار کی یو طالب تا یو لک روپی واچا وچا لکا سری خوخی والا قسم دے که دو گنٹو کے در تا ختم نکی علکا خگڑی ولی نالما قیمتی جامی ولی نالما خپٹکے ولی نالم بوٹان ولی نالم یر خدی تا کالی دا سرو در ولی نالم ما پا خیال لکی سخوانی پا بازار کی چه کم شید آگی تا محتاجی ندا پا کروڑونو سیزونو جوڑی گی پا کروڑونو سیزونو انسان تغی کروڑونو سیزونو تا محتاج دے او بیام رضی دا اللہ تعالی عبادت کئی دا کمال لے دا کمال لے درمیان قار دریا تخت بندم کردئی باز میں گوئی کی دا من ترمکن ہوشیار باش اس قدر طالب تاوی مچیلے کا آسیمہ جامی دے لوندی نشن دا خوصا کمال لے دے کمال خدا دے چی او طالب دا لنڈی سین تا ورولا الکالا بدے منم چی جامی دے لوندی نشن پس مندر کی او سڑے ورولا بے ورطے جامی بدے لوندی گنار بدے کمالی نو آدم او اولاد آدم دا اربنو سیزنو محتاج دا غیبا وجود را دی لگیا دے جمعہ تڑو منی صف کے ناس بلا خبر تا لگیا دے محتاج دے بل دا آدم عبادت خلاف طبیعت دے دا بنی آدم و عبادت دا غی دا طبیعت خلاف تے دا چاڑو گواڑی چا سارا نسڑی تا مدیدار خوب ورغلی او موزن آدان کئی صلات و خیر من النوم او طالب صادر طلط ورکی او نیخ کینی او بسم اللہ و یو راشی او دسو کئی جماعت تا حاضر شی دا دیر اگران خبر آدھا بعد طالبان خوچ آدان وارو نسم صادر را کاگی چس پرا نو دی راشو دگا وقت باش بیدار کے خواب عجب در پیش است نو دا بستری تلتا ورکول ما سلطان کم تسڑے روڑے اخرون سرگی مرغی مرغی کی خوب وردی لیکن دیسی دا جماعت تراشی پا گرمائی کی روجہ کی چا خوراکو چا اڑتا نکی گی لیکن دے پا دانمان دے عرصہ بند کی دا آدم
او دا بنی آدم و عبادت خلاف طبیعت تے خلاف طبیعت کول دا ڈیرا گرانا خبر دا او دا فرشتو عبادت عین طبیعت تے دا فرشتو عبادت دا دا غی عین طبیعت تے فرشتی خوراک نکی فرشتی سکاک نکی دا فرشتو خوراک سبحان اللہ و بحمدی سبحان اللہ العظیم ذکر و اذکار بانے غی پائی اگئی کے توالد و تناسل لشتا اگئی دا دی خبرو چکندر محتاج ندی نو دا غی دا ذکر و اذکار دا غی عین طبیعت تے دا عین طبیعت مطابق کار کول عبادت نی دا موائے چے پلان کے دا نر بچے دا شپک ڈوڑائی خوری دا کمال لے لے کمال لے دا چے پلان کے پنی میں ڈوڑائی بانے لے لونا ہار تی رہی دا کمال لے دے چے توے پلان کے لس بجو پوری ہو دی دا کمال لے دے کمال لے دے چے پلان کے پیشمانی پاسے دلے لے دا طبیعت خلاف کول دا کمال لے او دا طبیعت مطابق کار کول دا سے کمال لے دے نو اللہ تعالیٰ آدم علیہ السلام تا سجن اوڑان نکل نمونے ورطا نو خیلی سجن ورطا کی خل نغوی رضا خو منگے تھے دو بو ضرورت تے دیکھ بکا خیر اوبا ساتم ادکا دا کٹو رہے دے دا منگین با دیکھ اوبا چوما یر دا خو مدیدار بوکا دا پڑے بورتا ہوں گورم نو دا کوئینا با بو پکر اوبا سوما یر دا خو کل پائی دا کسڑے پکے اگا گلی اڑو آجیو خمبی رسی دا تیغ نہ دادا ضرورت ایجاد کی ماں ہے ضرورت ایجاد کی ماں ہے دے او سڑی چے او خبری تا ضرورتی نو پخپلا گا شے بیا پی جنی مگر او دلی او زنگل کے را روانو نو ملگرو ویارا استادانو تا خشاک اڑو نو منگا خشاک جمع کو پڑی کم دےو طالبانو ویارا دی خرانگو نا پڑی جوڑو دا سی ونا واد آگی خرانگی وی یو طالبونی ولی بلو پک نور خرانگی باقی دا آگی تا متاور کنو مضبوط پڑی تی جوڑ شو طالبان کلا نا کلا بار میری تو اولی آلات تو ڈاکٹر تو خیاغ جواب نشی در کولے چی دا پردا صدا پارا دا مستری تخپل اجدا معلومی چی پدی بانی دا سیزونا جوڑی گی نو دیو جنا آدم علیہ السلام دا غی تمام و نمونو سیزونا واغشتل نو فرشتو تا پتو لگ دا چی واقعی آدم دمر اربنو سیزونا تا محتاج تے بیام دا اللہ تعالی بندگی کئی دا کمال لے منگا مدینہ منورا کیوں نو مدینہ منورہ کے ڈیر بابا گان دا سیدے گئی ودن نہ نکڑی جو پکے بابا عبدالخالق تے سمجھو دے رہے بڑا سڑے دے گاڑی کی راولی گاڑی کی رمان شاگر دے لما درسو مسجد نبوی کی دیر پاک انسان دے نو وادی نہ دکڑے اگر تک اس کو بڑا دے رمانی صف کے بناستو کرانا کلم بانے بے غصاو کا چتاز خود رمانی صف تا نرہ دے مورتے بابا وادی دے کڑے ونو ما بس پالا منل کی تو رمانی صف ترا چھے تو خود ان اخپل کور کی برگی شماری پاغیم ستڑے شے سوک در سرنی نو مجبوراً را دی مسجد نبوی تا دا جماعت کی چھوڑو منی صف کے ناز دیا خونان دا دی سنیر دای بانے آگا کور کی جوان تیری گنو نیغ را چھوڑو منی صف تا امون سر خو بچیو میں دا چا بچی غو خوگی دیو دا چا سرگ خوگ دا کور والا وی اوڑنشتا و دانشتا و آغا نشتا کمال دا دے چھے دا بی بی دا پارا و دا بچو دا پارا من تدام کے و بیا را دی جماعت کے نکو آخر رہی صف کے ادھرے کے نام کمال دے نہ بابا تب میں ستا سستا نا تب اخبل مکان کے تنگ سے نہ دکا دل دکے رادے و مخ کے ناس ماں ہے چھے نہ دارے مگا میں ہے چھے نہ دارے دستار نہ دارے مگا میں پیچھے نہ دارے چھے دو سڑے پٹکی بھی خوالا گوری بچی شکی چھے پٹکے میں سمرا گا ہو کنا او لنگ کے دیر لنگ کے بالا زمائے او سادر لاندے ہو یو نہ ملنگ والے یو دسینے نمی چاپے رکڑے نے غمے دوست دنے نما مطلب دارے چیو انسان دا لکنو سیزنو محتاجو بیام راضی او دا اللہ تعالیٰ پا در کیوں دری گی دا کمال دے نو فرشتوں تا پتا ہونا گی دا بیا چی واقعی اللہ تعالیٰ رشتیا فرمائی انی اعلم ما لا تعلمون ما تاغا مصالح دا آدم چکم دا نو معلوم دی انی اعلم ما لا تعلمون وعلم آدم علم مانا اللہ تعالیٰ آدم علیہ السلام کی دا غیسی زنو دا نمونو دا پیجندلو استعداد دکھو چل گا دا شے دیتا پکاری گی دا شے دیتا پکاری گی کل لہا دا ٹولو دا تمام اسی جنو نمونہ ورطا ورطا تردی چی دا پیالی او دا رنگی دا منگی او دا کنڈولو دا ہر سو نمونہ ورطا معلومو یادا چی دا خپلو بچو نمونہ ورطا معلومو یادا چی دا ملائکو نمونہ ورطا اللہ تعالی ٹولو خیلو دا گا وجن بعد علماء وی چی دا اصول دا لغت واضح اللہ دے دا لغت سمر اصول چی دی دا اللہ تعالی وضع کری دی او فروع بیا خلق چکم دا آغا وضع کئی نو اصول دا جبو دا دی واضح رب العالمین جل جلالو ہو دے
وعلم آدم الأسماء كلها ثم عرضهم بیا اللہ تعالیٰ اغا مسمیات چکم ننو وران دے کل پا فرشتو او دا ہم زمیری ور ترارو تغلیب العقلاء على غیر العقلاء ورن ثم عرضها پکار دے غیر زمیل قولو تا بیا دا ہا زمیر راجی کی جو دل دا کی عرضهم وی دا تغلیب العقلاء على غیر العقلاء ا مسمیات وران دے کل پا فرشتو فقال انبئوني اخبروني انبئوني اخبروني ما تخبر راكي باسماء هؤلاء ان كنتم صادقين قطر تاسو بخبل خبرك رشتوني جتاسو دعوائي چه آدم بفساد كي قالوا فرشتوه سبحانك نسبح سبحانك مفول مطلق ته منغا پاكي بيانا وستا پاكي بيانا وال منگا ستا پاکی بیانو لا علم لنا دمگا علم بالکل نشتا الا مگر اغا مقدار علمتنا چتا منگتا کم علم را کرده ده خدا دمگا علم بسیط ته دمگا علم جزئی ستا علم کلی و محیط ته لا علم لنا الا ما علمتنا علم غیب ده خدا خاصا ده علم غیب کس نمی داند بجز پروردگار ہر کے میں گوید کہ میدانم با او باور مدار مصطفی ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل جبرائیلش ہم نہ گفتے تا نہ گفتے کردگار علم غیب خاصہ دا باری تعالیٰ دا پیغمبرانو تم علم غیب نشتا اولیاؤ تا و صحابو تم علم غیب نشتا بعضی پیران پنجاب کی دعوی کئی چھ ما تا علم غیب حاصل لے دا سٹی پدے گردن بانے وہا دے دا خدای دعوی کئی دے دا خدائی دا وکی علم غیب خاصے باری تعالی دا وعندہو مفاتح الغیب لا یعلمها رسول اللہ ویلو کنتو عالم الغیب لست اکثرت من الخیر وما مسنی السوء فرشتی اقرار کی چیزا منگا علم نشتا اللہ ما علمتنا انکا انت العلیم الحکیم یقین انت دیر علم دا حکمت نمالکی انك انت العليم حصر علم الكلي في ذات الله حصر علم الكلي علم كلي ده الله تعالى بذات کے منحصر ده لا يخفى عليه خافيه فالله بن اسيو شيء پٹ نہ ده الحكيم المحكم في مبدعاته الله تعالى محكم ده ده تمام ايجادات اگر شکم در مضبوط و مستحکم دي قال يا آدم امتحان آدم اللہ تعالیٰ دا آدم علیہ السلام امتحان لی دا فرشتو پمخ کے یا آدم انبئهم تخبر ورک دا ملائکو تا بی اسمائهم پنمونو دا دے مسمیاتو سرا بی اسمائهم یا خدا مانا چتا دے فرشتو تا دا فرشتو نمونو والا بی اسمائهم کی دا ہم رمیر راجی دے ملائکو تا نو آدم علیہ السلام انت جبرائیل وانت میکائیل وانت اسرافیل وانت اسرائیل باقید در طول فرشتو نمون ورطا اللہ تعالی الہامن آدم علیہ السلام توخیل یا بی اسمائی امن مراد در اولاد نمون دی یا بی اسمائی امن تمام مسمیات تی فلما انبعہم بی اسمائیہم ہر قلت خبر ورکو آدم علیہ السلام دویتا پا نمون دا غیس دنو سرا قال الله تعالى فرمائل ألم أقل لكم ولما تستنوئلي استفهام للتوبيخ ته ما تستنوئلي إني أعلم جذا پیجنم غيب دا اسمانون و دزمكو و أعلم او ذا پیجنم ما هغ خبره تبدونا چه تاسو سرگندوئي والعائد قد يحذفو عائد کلا نا کلا دا ما موصول ده او تبدونا دا غي سلا ده و پس اللك لازمان ذميري چه غر عجیوی موصول ده پس اللہ کے لازمان ولی لازمان تانتا پس کو پس اللہ کے ولی لازمان دا چید امیر بلا جی بھی نا جی نا پس اللہ کے دا آئیت ضرورت ولی بھی دا نحو چی تاسو ویلا ادھا دی رضی دا پارا مویلا اس در رتا پول کم چی دا نحوی اگا اجرا دل تکول شی یو کنا تویل شی شاو سیالکا زم نحوی ما شاء اللہ نبردست نحوی دے جملہ مستقل بالذاتی اچان تو محتاج نوی نو قدلتا مگا پا دکا جملہ کی ضمیر رانوڑو
نہ جملہ وی پر خپل کور پورے امکار بکئی موصول موصول سر زما سکار دے نہ موصول بہ بدون سلہ پیدا شی جدی وجن پدا کا جملہ کے ضمیر رڑ چی وی تڑی ٹا ٹان کلا ٹو چن کا گے سرا تے ضمیر لازم من مر جا غواڑی نہ جملہ مستقل بذاتی نہ کدے جملہ کے منگا ضمیر رانڑو جملہ وی کار بکئی موصول زدا موصول دا کورا خرمس کار بکئی رکا موصول منگے ودر کے وادو کو بدل نہ کدا دو تو نہ پما بین کے وادو کے نو ربط پیدا شی زمیر چکندر مرجا گواڑی شان ورشا سے پدیو بند کو نو کورتا بڑیر رات لو کشمیر تا جو بند علماء ہوئی دے رانے سے توتن کے پاس ہی نشی نو علماء ہوئی چھ زوجوہو قیدوہو زوجوہو دیو بند کے ورطا وادو کئی قیدوہو نو دان تو سال تٹول بچی دیو بند بچی ٹول دیو بند کے لیے اندر شاہو ازار شاہ دادا شاہ سے بچی دی نو دا علماء دیو بند ہوئی زوجوہو قیدوہو دل تو ورتوا دو کئی خپل بدا گا دے کہ مقید نشان ورسا سے بیال تو وفات تے او دارنگو سالتا نو سکڑ وسی دی نو منگم پدا گا سلہ کی یو ضمیر راڑو چے غمو موصول تراجی کنو اس داغین بغیر دے رب نشی والے رب دی وجن دا جواب دے وانت نسیتا یا شیخ لابد لکم ان تحفظو دروسکم طالب کلنا کلا کستن دینا فمیر را خلی قسم کڑے طالب چکم کتاب ماویلے دے چھے بیر آوالم اس کو تفادی لے کلا کلا نا فمیر راوالا ہدایت و نخور آوالا کافیر آوالا اردے چھے گوری گورا ناغا مسئلے بدر تیادی وی مسئلے بدر تیادی طالب قسم کڑے کدے او دل کتاب بیاو گورم دا گورم کنا منکرم کور کے فادلان شتا کٹے کے کتاب چکم دنو آغرا خلی قسم کڑے اور تصور دیم لالم یبو جی قال یا آدم انبئهم بأسمائهم تخبر ورکدیتا فنمونو دد انبئونی بأسمائی هاولا ان کنتم صادقین قالو سبحانکا نصبح سبحانکا دا خطا سلم کے پیتی کڑے سل سبحانہو ما آدم شانو مصدر دے اوکے اس میں مصدر دے منگا پاکی بیانا استا پاکی بیانا ولا علم غیب دا اللہ نما سوا بل چاہتا نشتلا علم لنا الا ما علمتنا مگر مقدار چتا منگ تو خود لے دے انکا انت العلیم الحکیم قال یا آدم امتحان آدم انبئهم خبر ورکدویتا پنمونو دا دیسی جنو فلما انباهم بے اسمائهم مفسرین ویچی ورتوی انت جبرائیل وانت میکائیل وانت اسرافیل وانت عزرائیل وهاکذا قال الم اقل لکم ولما تاستنو ویلی انی عالم غیب السماوات والارد واعلم لپیجنم ما تبدونہو اغشیچ سرگندوئی وما کنتم تکتمونہو والعائدو قد یحدف وَإِذْ قُلْنَا وَمَا كُنْتُمْ تَكْتُمُونَ کی مفسرین وئی چی فرشتو خپل کی ویلیو چی لن یخلق اکرم علیہ من نزیات مشرف بالمخلوق پا پیدا نشی نو اللہ تعالیٰ وی چی نا آدم تاسونا پا مرتبہ کی زیاد تے وَإِذْ قُلْنَا کم کسان چی پیغمبر تا فرشتہ وی دادا پیغمبر بیدہ بھی کئی لکہ دا پیغمبر مقام پا فرشتو ڈیر اچھتی بعد خلق وی کنا چی رسول اللہ